یاد ہوسیا، کہیں شخص چغونا کیتی ہئی، دھڳ دھوس ہئی بے شک ݙو ہاسے، کݙی جرات چونا کیتی ہئی۔ صدقے۔ کہیں حال عقیدت یاری وچ اساں اتلے ہونا کیتی ہئی۔ اڄ اکمل پیلے کھا ڳئے ہن، کل مشکی شونا کیتی ہئی۔ ڈاکٹر صاحب، ہیندے نال دا ٻیا بند میکوں یاد آ ڳئے کہ گݙ ہاسے تیݙی دھڳ دھڳ ہئی، ہݨ پیر زمین تے رکھ ݙیکھیں۔ آہا، واہ، واہ، واہ۔ گݙ ہاسے تیݙی دھڳ دھڳ ہئی، ہݨ پیر زمین تے رکھ ݙیکھیں۔ ݙو ݙاہ ہوندن، تیکوں سدھ پوسی، ذرا کہیں دو کھوری اکھ ݙیکھیں۔ جیو۔ اور جیڑھے انج تھیوݨ وچ سکھ لاتھن، ہݨ انج تھئیں لذتاں چکھ ݙیکھیں۔ ہوندے ماݨ ہن اکمل سنگتیں دے، کیویں نبھدن لحظے وکھ ݙیکھیں۔ اور میݙے استاد صاحب دا حکم تھئے کہ جتھ نہیں ڳݨنی اتھ چپ رہݨے، جتھ ڳݨنے پائی پائی ڳݨنی ہے۔ واہ، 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 واہ۔ جتھ نہیں ڳݨنی اتھ چپ رہݨے۔ صدقے۔ جتھ ڳݨنے پائی پائی ڳݨنی ہے، جتھ نہیں ڳݨنی تھئی نہیں ڳݨنی، جتھ ڳݨنے نہ تھئی ڳݨنی ہے۔ اور جتھ نہیں ڳݨنے ہتھ ݙکݨے کیا، جتھ ڳݨنے ہتھ چئی ڳݨنی ہے، جتھ اکمل دل جیں شے ڳل ڳئی، اتھ ٻی کیا ڳل ڳئی ڳݨنی ہے۔ اور اساں ٹکیاں آنے ݙیڈھ آنے، اساں کھیسیں وچ کھڑکیندے ہیں۔ واہ۔ اساں ٹکیاں آنے ݙیڈھ آنے، اساں کھیسیں وچ کھڑکیندے ہیں۔ کݙیں ڳالھیں دا ونڄ موہت تھیندوں، کݙیں گھوٹ دے سر اچھلیندے ہیں۔ واہ واہ۔ اساں فجر کنوں ایویں شام توݨی ہتھ ہتھ دے وچ ورتیندے ہیں۔ اساں اکمل سارا بھان اسے ونڄ گولک وچ سنبھلیندے ہیں۔ مہربانی۔